من سہیل نصیر شمارا وش اتک کناں مرچی دگہ ویڈیو ءِ تہا۔ مرچی ما گپ جنیں فقیر محمد عنبر ءِ اولی نبشتہ کتگیں ناول نل ءِ توار ءِ بابت ءَ۔ واجہ گوشی، اے ناول ما نازک ءَ چہ پیشتر نبشتہ کتا، بلے پبلشر ءِ گوما لھتے اڑ ءُ جنجالانی وجہ ءَ اے ناول چاپ نازک ءَ چہ رند بوتا۔ خیر، اولی دومی چو باز پرک نہ کن، چارگ اے بیت کہ ناول ءِ جند ءِ تہا چے مان۔ نل ءِ توار یک ٹپیکل لو اسٹوری یے کہ ایشی مین کارست علی ایں۔ انچو کہ علی پیداک بیت، آئی جند ءِ مات وپات کن ءُ لھتے وہد ءَ رند آئی پت دگہ سانگے کن ءُ ماتوے لوگ ءَ کاری۔ انچو کہ بلوچ گوشاں، ماتو پہ چک ءَ مات نہ بی، انچو اے ناول ءِ تہا علی ءُ ماتو نہ ٹہاں ءُ اڑ ءُ جنجال کہ باز باں، گڑا علی گونڈوئی ءَ لوگ ءَ یل داں، روتیں کوہ ءُ کوچگاں۔ اود ءَ دپ کپی کاروان ءَ، کاروان ءِ تہا مردے گون ایں کہ سیر ءُ ازگاریں مردے، بلے آئی ءِ لوگ ءَ چک نیست ایں، آئی ءَ وتارا چک نہ بیت ایں۔ گڑا علی ءِ کسہ اشکن، علی ءَ بہا گوں لوگ ءَ ءُ وتی چک کن۔ گڑا باز وہد گوزی، علی وتی آ لوگ ءَ بے ہیال بیت ایں۔ اے سجہیں کسہ ءُ گپ ہلاس باں، باز وہد گوزی، نوں علی کمو جوان بی، ڈن ءَ یک روچے پت ءِ گوما چکرگ ءَ بی کہ یک سازے آئی گوش ءَ کپی۔ پت ءَ جست کن، ابا، اے چے سازے کہ چو وش ایں؟ پت گوشی کہ منچو، تو اے ساز ءَ پجہ نیارے؟ اے نل ءِ توار ایں۔ گڑا علی ہمدا چہ نل ءِ توار ءَ اشکن، نل ءِ آواز ءِ سرا، فلوٹ ءِ آواز ءِ سرا عاشق بیت ایں ءُ پدا پت ءَ گوشی کہ منا نلے زور بدے۔ پدا چو انڈیا ءِ فلمانی وڑا بغیر استاد ءُ سیکارینوک ءَ علی نل ءِ جنگ ءَ انچو زبر بیت ایں کہ وہدے علی نل ءِ جنگ ءَ شروع کن، گڑا گوات وتی کشگ ءَ بے ہیال بی، مردم وتی راہ ءَ بے ہیال کناں، مرگ وتی بال ءَ بے ہیال کناں۔ گڑا یک روچے ہمے میتگ ءِ واجہ ءِ یکیں جنکیں چک عائشہ کہ ڈن ءَ چکرگ ءَ بیت ایں، گڑا علی ءِ نل ءِ توار ءَ اشکن۔ نوں ظاہر ایں علی ءِ نل ءِ توار ءَ اشکن ءُ نل ءِ توار ءِ سرا عاشق بی، پدا علی ءَ گندی، پدا علی ءِ سرا عاشق بی، پدا علی آئی سرا عاشق بی، پدا اشانی لو اسٹوری شروع بی۔ نوں کیتیں کسہ ءِ کنفلکٹ کہ واجہ وتی جنکیں چک ءَ دگہ میر متبرے چک ءِ گوما سانگ ءِ گپ ءَ شروع کن، گڑا چک چنی یا بیماری، باز وہد گوزی کہ چک وش نہ بی، گڑا واجہ زان کہ منی چک ءِ بیماری ہمے سانگ ایں، آ سانگ ءَ پروشی۔ پدا چک ءَ جست کن، چک گوشی منا علی دوست بی، گڑا علی ءُ جنک ءِ عائشہ ءِ سانگ بیتیں ءُ کسہ ہیپی اینڈنگ بی، ہلاس بی۔ نوں وہدے ناول ءِ شری ءُ ہرابی ءُ وشی نہ وشی ءِ کہ گپ کیت، خیر گپ پدا ہمود ءَ روت کہ بلوچی بنداتی ناول ءَ بایدیں ما ایشی بابت ءَ زیادہ نیگیٹو گپ مہ جنیں ءُ فقیر محمد عنبر ءِ منتوار بہ بیں۔ واقعی ما واجہ ءِ منتوار ایں کہ واجہ وہد کشت ءُ ناول نبشتہ کتا، بلے لھتے بنیادی جیڑہ مسئلہ ہستاں کہ آیانی سرا گپ کنگ المی انت۔ درستاں چہ پیسر وَ ایش انت کہ اے ناول ءَ کہ تو وانگ ءَ بئے، ترا ناول ءِ وانگ ءِ فیلنگ نیت انت۔ مطلب ترا انچو لگی کہ یک رپورٹنگ بیگ ءَ، یک اشتاپی رپورٹنگ بیگ ءَ، مطلب یک قسم رپورٹنگ شریں ہم کیت۔ مثال ءِ ہبرا من رواں جاگہے یا یک حادثہ منی سرا کیت، من کاں سنگتانی کرا رپورٹ کناں کہ من چو شتاں، دز منی رندا کپتاں، چو بو، پلانی بو، گمانی بو۔ پدا دگہ یک طریقہ رپورٹنگ کیت کہ یک سبارڈینیٹ وتی صاحب ءِ کرا روت رپورٹ کن کہ مرچی ما دشتی بازار ءَ سے راؤنڈ جتا، سے راؤنڈ ما ملک آباد ءَ جتا، ملک آباد ءَ یک مردے مدی، آئی ءَ تپنگے گون ءَ، تپنگ ءِ لیسن است۔ انچو لگی کہ ناول یک مزنیں نبشتہ بوتگیں ناولے ءِ یک کسانیں سمری کہ تو وانگ ءَ ئے۔ مطلب، ایشی توکا نا یک کریکٹر ڈیولپمنٹ نامیں چیز استیں، نا اسٹوری ڈیولپمنٹ نامیں چیز استیں، نا پلاٹ ڈیولپمنٹ نامیں چیز استیں۔ تو کہ یک ناولے وانے، آ ناول ءِ تہ ءَ کریکٹر تئی کرا پشت کپاں ناول ءِ وانگ ءَ رند۔ بلے ایشی توکا یکے وَ نام، مطلب، علی عائشہ ترا انچو لگی پورا تو یک عربی قصہ ءَ وانگ ءَ یا اسلامی کوہنیں قصہ۔ اے ناول یک فرسٹ ڈرافٹ ءِ واسطہ تو گوشت کنے کہ شر۔ اے ناول ءِ سرا اگاں فقیر محمد عنبر ءَ دگہ سالے کپیا کار بکتیں، بلکیں مئے کرا مرچی دگہ یک سکیں زبردستیں ناولے دیما اتک۔ یک وشیں گپے ناول ءِ بابت ءَ ایش انت کہ اے ناول بلوچی اولی ناول انت کہ ایشی سرا یک فلمے بنائینگ بوتہ، اڈاپٹ کنگ بوتہ۔ بلوچی زبان ءِ کاروان فلم کہ استیں، ہمے ناول ءِ سرا نبشتہ کنگ بوتہ۔ نوں تئی کرا وہد استیں، بوان، اے بلوچی نبشتہ کنگ بوتہ، بایدیں وانگ بہ بی۔ ایش ات ناول ءِ کسانیں ریویو ءَ، ملتیں دگہ روچے، دگہ ویڈیو ءِ تہا۔ سلام۔